بگنچا دستہ روانی گوادر بگنچا دستہ روانی گوادر بجند شہرہ دراودیبا بگنچا دستہ روانی گوادر بجند شہرہ دراودیبا اماو موسم پدا نمانند اماو موسم پدا نمانند منیا پیشبند کلو کاپر پدا نمانند منیا پیشبند کلو کاپر پدا نمانند اراہ راسر پدا نمانند ولایتان چی گراب کائن ولایتان چی گراب کایا گئے نہ دینی زراگوں ٹیلا عذاب و کریاب بھی پدیزر گئے نہ دینی زراگوں ٹیلا عذاب و کریاب بھی پدیزر منی بڑا موتکاری باطل منی بڑا موتکاری باطل اس کی ویدی گوں گٹے ڈورا سورے تماشا نزور ترن سورے تماشا نزور ترن من وطری بازار پورنے دمکا چھ دیر و دربا من وطری بازار پورنے دمکا چھ دیر و دربا من درپ دربا ذران پا ملائے بند جمپا ذران پا جاشوی تر چرنی کے ساتھ بوا ذران پا جاشوی تر چرنی کے ساتھ بوا بلے قلوہ بھی اڑابا بلے قلوہ بھی اڑابا دراودی پیا بھی اڑابا مجند شاہ دراودیبا بگنچ دستہ روانی گوادر ہسٹری میکر بلوچی میں چینل لائک شیئر سبسکرائب